السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صبح بخیر۔ میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ اچھا ویورز، ڳالھ ایویں، اڄ اساں ڳئے ہاسے لاہور، راتیں لاہور رہے تے سارے دوستاں نال پلان بݨ ڳئے کہ اساں ہݨ مری ڄلوں۔ ݙیہدے پئے ہوسو کہ اساں آ ڳئے رستے دے اتے، ایں ٹائم دریائے ستلج کراس کریندے پئے ہیں تے اساں پہنچݨ والے ہیں ایں ٹائم تقریباً پنڈ دادن خان کولوں۔ اساں کراس کیتے بھیرہ انٹرچینج ایں ٹائم تے ویندے پئے اڄ مری۔ تہاکوں ڄلدے ہیں مری دی سیر کروینے ہیں، پھروینے ٹروینے ہیں۔ تے تساں وی شرم کرو، لائک کرو، فالو کرو تے شیئر کرو اپݨے دوستیں کوں۔ نیکسٹ ملدے ہیں اسلام آباد سٹی، تہاکوں پھروینے ہیں۔ آؤ ڄلدے پئے۔ ویورز، اے دوست فہیم دستی صاحب، ملک احسن صاحب تے زبیر بھائی صاحب، نعیم صاحب، اساں سارے کٹھے ہیں تے اساں پہنچݨ والے ہیں کلر کہا۔ ویورز، اے ہے قیام و طعام، اساں پہنچ ڳئے ہیں کجھ ہی دیر وچ۔ تہاݙے سامݨے پہاڑ شروع تھی ڳئے ہن تے مزے دا سویر دا موسم ہے۔ اڄ بروز ہفتہ، ݙیہدے پئے ہوسو تساں۔ او دوستو، پہاڑ آ ڳئے ہن، جیویں کہ فورٹ منرو والے ہن، اونویں دے اونویں اے پہاڑ ہن ماشاءاللہ۔ اور اتھاں پٹرول پمپ وی کائنی، اساں پٹرول وی پواوݨا ہئی۔ سامݨے موٹر وے والے ہن تے اساں کیمرہ ایݙے گھما گھندے ہیں، تساں ایݙے ݙیکھو فی الوقت کہ اے پہاڑ ایݙے وی ہن پئے۔ ویورز، ݙیہدے پئے ہوسو کہ اساں ہݨ بالکل کلر کہار دے اندر داخل تھی چکے ہیں اور اتھاں موڑاں بے انتہا خطرناک ہن۔ جیڑھے دوست وی آون اتھاں سلو چلے کرو، تے سلو چلݨ دا سب توں زیادہ مزہ ہے کہ تساں ایزیلی منظر، جیڑھے خدا دی قدرت دے منظر ہن، تساں او ݙیکھ سڳدے ہو۔ واہ استاد جی، واہ استاد، ٹرک دے اتے اٹھی کے تے سیراں کھڑا کریندے سویر سویر نال، ماشاءاللہ۔ لہݨ دا منظر تساں ݙیہدے پئے ہوسو، ٻہوں ہی پیارا منظر اور طلوع آفتاب تے مطلب سجھ نکلݨ۔ ساری اڳوں وی دوست جیڑھے تصویراں، ویڈیوز بݨیندے ودن، لیکن سارا منظر انہیں خراب کر ݙتے۔ اساں کراس کر انہیں کوں، ول ہی کجھ ݙیہدے ہیں کہ اتے۔ بس۔ قدرت دے نظارے معلوم تے اساں دوبارہ فورٹ منرو آ ڳئے۔ سامݨے تہاکوں معلوم تھیندا کہ سٹیل پل ہووے۔ اساں پہنچݨے بھلا ہوں پل دے اتے تے اساں اتھاں کراس کریسوں تے ول ݙیکھسوں تہاکوں ایبا منظر۔ ماشاءاللہ، پہاڑیں دا منظر کرو، ݙیکھو، لال پہاڑ تے لال مٹی۔ دوستو، کلر کہار کراس کر گھدے سے، ہݨ انشاءاللہ نیکسٹ ملسوں اسلام آباد تے مری اچ۔ ٹھیک ہے، نیکسٹ ہفتے ملدے ہیں۔ آؤ۔ ݙیہدے پئے وے، اساں آ ڳئے ہیں جی اسلام آباد ٹول پلازے دے اتے، ماشاءاللہ۔ جی، 1260 کھڑی جی، ماشاءاللہ۔ اللہ سئیں، ݙیہدے پئے وے، کیویں ہی پیارا منظر ہے یار اسلام آباد دا۔ مری، مظفر آباد، بارہ کھوہ، دامن کھوہ، سدھا ونڄݨے، اساں مڑݨا کݙاہیں کائنی۔ Keep right to stay on Srinagar Highway, then continue straight to stay on Srinagar Highway. پیارے پیارے تے سوہݨے من موہݨے پہاڑیں وچ تے موسم میں تو انجوائے آپ Continue straight to stay on Srinagar Highway. محسوس تھیندیاں فیلنگز کیا ہوندن۔ تساں وی آؤ، پیسے لاؤ تے مزے کرو۔ ماشاءاللہ سے اتنا پیارے پیارے بلڈنگاں سامݨے۔ اڳے ویسوں۔ اے ہے سئیں اسلام آباد دا منظر، صفائی۔ اشارہ کھل ڳیا سئیں۔ اے سرکاری بساں سئیں، جیڑھا آندے اپݨے رنگ کروا ݙیندی حکومت بھئی اساں چلایاں۔ لیکن جیڑھے منظر ہن نا اسلام آباد دے، انہاں دی ڳالھ ہی ٻئی ہے۔ LTV 80 تے HTV 65۔ استاد ہوݨی غصے تھی ڳئے۔ ماشاءاللہ جی، امام بری دربار والی سائیڈ دے پہاڑ نظر آوݨ شروع تھی ڳئے۔ موسم بہت ہی پیارا۔ In 600 meters, take the ramp to Bharakahu Bypass Road. اساں بالکل مری دے نزدیک آ چکے ہیں۔ جی ہاں، کھٻے ہتھ تے زبیر بھائی مری مڑسو۔ واہ یار، اے ہن منظر سائیڈ دے۔ کتنا ہی پیارا موسم تے کتنا ہی پیارا ویو سویر سویر نال۔ اے ہے جی گلیات تے اے ہے ہائی وے مری، کشمیر روڈ۔ پہلے اے روڈ شہر چوں ویندا تلے تے اتنا رش ہوندا کہ بندہ ٹپ نہ سڳدا۔ ہݨ انہیں سٹی کولوں اتوں فلائی اوور ݙتے۔ سٹی تہاݙے سامݨے تلے ہے۔ جی شہر دے منظر اور ہائیکرز ماشاءاللہ بڑی سپیڈ نال۔ اے ہن موٹر سائیکل دے اُتے بائیکنگ جیڑھا ٹرپ ہوندے، ٻہوں ہی پیارا استاد جی۔ ساݙی کول بہت تیز ہے۔ تیز تھی ڳئے، سارے ٹائر پھٹ ویسن۔ سلو، سلو، سلو۔ ماشاءاللہ، شہر دا منظر یار، پہاڑیں دے وچ شہر۔ سارے پاسے پہاڑ ہووے نا۔ او پچھتے ماشاءاللہ جی، اے وے نالہ سواں۔ اڳوں ٹوٹل پمپ ہے پٹرول، اتھوں پویسوں اساں پٹرول، ساݙا کوئی نزدیک لڳا ودے۔ اساں بالکل ہی تھوڑی دیر بعد مری پہنچدے ہیں انشاءاللہ۔ دوستو، ناشتہ کرینے، جلدے ہیں ناشتے پوائنٹ تے، ول گپ شپ کرینے۔ بائیکرز، بائیکرز ہائیکنگ کے لیے۔ اوہ، گڈ یار۔ بس آ ڳئے ٹوٹل پمپ دے اُتے۔ ویورز، ݙیہدے پئے وے، اساں آ ڳئے مری روڈ دے اُتے اور بائیکرز وغیرہ ماشاءاللہ۔ بائیکرز جیڑھے بائیک دے اُتے رائیڈنگ کریندے پئے، سفر دا مزہ اے لوگ انجوائے کرن جی۔ اپݨا سارا لگیج وغیرہ ہر شے اُتے پٹرول پویندے پئے ماشاءاللہ۔ ݙیہدے پئے سو تساں۔ بڑا ہی VIP ماحول، تقریباً 1000 CC heavy bikes. Viewers, تہاکوں ہک مزے دی چیز ݙکھاؤں، مزے دی۔ اوئے ہوئے ہوئے، کمال بائیکاں۔ زندگی دا مزہ اے چیز ہے۔ تہاکوں ݙکھینے ہیں۔ سر، ویڈیو ریکارڈنگ موڈ آن ہے۔ اچھا، اے ݙیکھو سئیں، اتنا پیارا بائیک سسٹم۔ ماشاءاللہ، ݙیہدے پئے سو۔ ݙیہدے پئے سئیں۔ بائیکس، ماشاءاللہ جی۔ سارے ڈبل سائلنسر اساں روڈ دے سائیڈ تے کھڑا کے ولاگ بݨینے، اوں توں بعد اساں روانہ تھی۔ Head northeast on. جی اساں ٻہوں ہی VIP جاہ دے اُتے آ ڳئے ہیں، ݙیہدے پئے سو اُتے سارے ہیوی بائیک ہے، بائیک ماشاءاللہ جی، ٻہوں ہی پیارا بائیکاں۔ فہیم بھائی ٹرائی کرݨا چاہندن۔ ݙیہدے پئے سو کہ ساݙے دوست ساݙے ڈیرہ غازی خان صاحب اپݨے ڈسٹرکٹ توں آئے ودن ماشاءاللہ جی۔ اور اتنا پیارا ہیوی بائیکاں۔ اور فرنٹ دے اُتے کیمرہ وغیرہ وی، ایوری تھنگ اویل ہے۔ دوستو، پورا ٹرپ علیحدہ، لیکن ٹرپ دے وچ جیڑھا اے سین ہے نا، ماشاءاللہ تہاکوں ولاگ دے وچ اے سین کتھائیں وی کائنا ملسی۔ ایک مسلم یوتھ نال تعلق رکھدے نے بندے، اور اے ٻہوں ہی سیر و سیاحت، بڑا ہی VIP انہاں دا ہی ہوندے۔ بھائی انٹرویو کریندے پئن۔ مری، آزاد کشمیر۔ کہاں سے آئے ہیں؟ ہم ڈیرہ غازی خان سے۔ ڈیرہ غازی خان۔ ہاں جی۔ پہلے تھوڑا سا مظفر گڑھ۔ ہاں، ہاں۔ آپ کدھر سے ہیں؟ ہاں؟ آپ ادھر سے؟ جی، جی۔ اسلام آباد سے۔ اچھا، یہ جو علی بھائی ہیں نا میرے خیال سے؟ یہ طہٰ بھائی، علی بھائی۔ طہٰ بھائی ہیں۔ یہ تونسہ شریف سے ہے نا یہ؟ جی؟ تونسہ شریف سے بھی ہے نا کچھ آپ کے ساتھ دوست؟ نہ، نہ، ویسے بلانگ اتھوں کریندے، لیکن رہندے اتھاں ہی ہیں نا۔ اچھا۔ یہ یوتھ کلب دے نا، وہ یہ ہے، بہت اسپیکر ہے نا۔ یوتھ کلب، وہ جو ڈیبیٹ، وہ تھی۔ زبیر بھائی انٹرویو کریندے ہیں، ماشاءاللہ، ݙیکھو جی۔ اتھاں کیتے ناشتہ، ناشتہ کر کے جی پان تے ٻیٹھے ہوئے، چائے بݨیندے پئے، زبیر بھائی بل لیندے پئے، ناشتہ کر کے تے ݙیکھو، اساں آ ڳئے ٻاہروں، تے جیلے ٻاہروں آئے ہیں نا، اوئے ہوئے، تے موسم ݙیکھو، گرمی پئی ہے۔ اے جی کوئٹہ کراچی ہوٹل ریسٹورنٹ، فہیم بھائی، احسن ٹانگری صاحب، چیکو صاحب۔ موسم ݙیکھݨ دا ہے، بہرحال بارش آسی اڄ، امید کافی ہے۔ جی، اے بلڈنگ مری دے وچ۔ اے مری دا موسم یار، اتنا پیارا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتنا مزیدار موسم۔ دوستو، اے ہے مری۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، کتنا پیارا ویو۔ کار وچ ٻیٹھے ہیں۔ اے لکھیا ہویا سی فالنگ راکس۔ او وی ڳئے نہیں اتھاں، جیویں او ڈھاوݨ والے ڳئے نہیں اتھاں۔ پہاڑ۔ درخت ہے نا۔ ہووے نا کار ہی۔ ماشاءاللہ جی، اوہ، کتنا پیارا ویو۔ ویورز، گیسٹ ہاؤس۔ ہاں، بہت ہی پیاری لوکیشن۔ میکوں سمجھ نہیں آندی میں کیڑھی کیڑھی شے دی ویڈیو بݨاواں یا آپ ݙیکھاں۔ اے بھائی منہ ٻاہر کڈھائے۔ ہائے، بھائی منہ ٻاہر کڈھی ٻیٹھن۔ اچھا ویورز، اساں آئے کھڑے ہیں برج دے اُتے، تساں ݙیہدے پئے ہوسو کہ میرے پچھوں وی پہاڑ ہن، اور برج جیڑھا کشمیر ہائی وے ہے، ایندے اُتوں گزردی پئی ہے۔ ماشاءاللہ، پچھوں گھریں the view ݙیکھو اور پہاڑ، بادل، اتنا پیارا منظر پیش کریندے پئے نا کہ کیا ہی منظر ہے۔ سارے دوست صحیح ٹائم ݙٹھے ہوئے، میرے دوست پچھوں گݙی دے تلے کھڑے ہن تے فہیم بھائی، نعیم بھائی اور سارے دوست۔ زبیر بھائی، زبیر بھائی میری طرف متوجہ تھئن، ݙیہدے پئے ہوسو۔ احسن صاحب انگریزاں بڑے بندے کیویں سدھا تھئے بھائی کے جو ہے۔ سامݨے دا منظر، بادل اتنے ہن کہ کہیں ویلے وی بارش آ سڳدی ہے۔ تلے گھر ہن اور اے لوگ کتنا خوش قسمت ہن یار کہ اتنا منظر دے وچ اے لوگ راہندے پئے ہن اور پیارا ہی سین ہے۔ اساں آ ڳئے ہیں خان بابا ریسٹورنٹ دے اُتے۔ نعیم بھائی ڳئے ودن کولڈ ڈرنک گھنݨ ماشاءاللہ۔ تے احسن بھائی ہوݨی ویٹ اچ ہن۔ احسن بھائی کیویں لڳدا پئے، مزہ ہے نا اتھاں؟ فہیم بھائی فوٹوگرافی کریندے ودن، نعیم بھائی میکوں لڳدے بوتل کائنی ملی۔ چلو کوئی ڳالھ نہیں، نیکسٹ ڳولیندے ہیں، ڄلدے ہیں۔ ساری گݙی ریڈی ہے، بس زبیر بھائی دی انتظار ہے۔ زبیر بھائی بیک سائیڈ تے ڳئے ودن کوئی تھوڑا ٹرݨ پھرݨ۔ سامݨے اُتے ݙیہدے پئے وے کہ انگلش وچ آئی لو you لکھیا کھڑے درخت نال پہاڑ دے اُتے، کتنا ہی پیارا منظر ہے یار۔ واہ جی واہ، بارش سٹارٹ تھی ڳئی ہے، ہلکی پھلکی بارش ہے، لیکن ݙر لڳا ودے کہ جتنا روڈ سلپری، اللہ خیر خیریت نال ساکوں پہنچاوے۔ اور روڈ ٻہوں ہی زیادہ سلپری تھی ڳیا۔ نعیم بھائی کولڈ ڈرنک پیندے ٻیٹھن اور میکوں ݙیندے پئن۔ بس دعا کرو کہ بارش ٻہوں گھٹ رہ ونڄے، بارش اتنا نہ آوے۔ اگر بارش آ ڳئی تے روڈ بلاک تھی ویسی۔ بالآخر اساں پہنچ ڳئے ہیں جی پی او مری، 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 جی پی او اے ہے سی، جی پی او، گرینڈ پوسٹ آفس یا جنرل پوسٹ آفس، جیڑھا وی ہے ایندے چوں۔ سامݨے ݙیکھو، اتھاں کجھ دیر پہلے ژالہ باری تھئی ہے۔ مری دا بازار، سامݨے 870، موشن رائیڈر، ہوٹل ون۔ ماشاءاللہ اتنا پیارا ویو کہ پورے مری جݙݨ وی آؤ نا تاں ہوٹل ایمبیسیڈر دے اُتے آ کے سٹے کرنے، جیڑھا بہت ہی اچھا ویو ہے۔ اور تہاکوں اپݨے کمرے the view کرے، جیڑھا تہاکوں آکھیا وی۔ احسن بھائی ݙٹھے ستے پئے ہن۔ احسن بھائی کیویں، کمرہ صحیح ہے؟ ہک بیڈ روم، جوائنٹ بیڈ روم ݙوجھا۔ فہیم بھائی کیویں کمرہ، روم صحیح ہے؟ بہترین سر، بہترین۔ زبیر بھائی ݙٹھے اپݨے آرام فرمائن۔ بالکنی دا view, dining table, every thing. Zubair بھائی، کیسا لگا کمرہ؟ فٹ ہے؟ ویورز، تہاݙے سامݨے اٹھی پئے ہیں، دھاں دھو کیتے، فریش تھئے ہیں، کپڑے چینج کیتے ہیں۔ سارے دوست، نعیم بھائی وی چینج کیتی ٻیٹھن تے زبیر بھائی وی میکوں لڳدے چینج کیتی ٻیٹھے ہن۔ بالکل زبیر بھائی وی فریش تھی ڳئے۔ تے باقی دوست سارے کتھے ہن، ݙیہدے ہیں۔ ہاں، ٻال بھونڈی کرݨا کھڑا توں ہے۔ واہ، واہ، واہ۔ اچھا، ماشاءاللہ، جی پی او دا منظر وی ہے ہݨ ایں ٹائم، تے سویرے تے جیڑھے آئے ہیں نا، کوئی شے نہ نظردی، اے ہے جی پی او۔ ماشاءاللہ جی، ݙیہدے پئے سو۔ اے جیڑھے تھک ویندے تریمتیں جوان ہے، انہیں ملݨ والے شودے۔ اے سامݨے دا ماحول، سامݨے کلب، جناح road branch, HBL bank. اس توں بعد سارے دوست سامݨے رہندے پئے نے، اتھاں الماس ہوٹل دے اتے۔ اے ہے مال روڈ دا ماحول۔ آہستہ آہستہ ہݨ رش تھیندا سی۔ تلے فوڈ سٹریٹ، مری دی سب توں جیڑھی اچھی فوڈ سٹریٹ ہے، او ایہا ہے۔ Good, good. Fahim بھائی وی ݙیکھو اپݨا انجوائے کریندے ٻیٹھن۔ ٹھڈی ہوا۔ ٹھڈی ہوا، ہائے ہائے ہائے۔ میݙا نک بند تھی ڳئے یار۔ ویورز، اساں آ ڳئے ہیں پارک دے اتے۔ ماشاءاللہ، اتھاں ٻہوں اچھا ویو ہے۔ اے ݙیکھو تاں میں کہ مری دی اتھاں وی سیر کرا ݙیوں دوستیں کوں۔ کیفے دی مری۔ او جی۔ مری ہلز فورٹ ہسٹری۔ یہ سئیں 1853 کولوں 1947 تک۔ ہاں، اوں توں بعد جی 1947 کولوں 2000 تک اے اپ گریڈ تھئی ہے۔ ہاں جی، 2000 کولوں تے 2021 تک اے اپ گریڈ تھئی ہے۔ ماشاءاللہ۔ مری روڈ دنیا نیڑے تے سواریں تے فائدہ ہی کیا نہیں۔ آوݨے، گھمو پھرو، مزے نال انجوائے کرو۔ ماشاءاللہ، کتنا پیارا موسم اور پرندے دیاں آوازاں سݨو۔ نہ، نہ، اے جا واقعی پیدل آوݨ دی جگہ۔ ہݨ لوگ وی آئے تے اے اندر کھڑے ہیں۔ اساں گھمدے پھردے ودے ہیں، ماشاءاللہ۔ ماحول جیڑھا اے ہے نا جی اتوں دا، ݙیکھݨ منگدے۔ زبیر بھائی تے فہیم بھائی اپݨا واکنگ کریندے ودن۔ جی، مری آرمی کینٹ۔ تساں ݙیہدے پئے سو۔ اوہی پیارا ماحول۔ ماشاءاللہ جی۔ آ ڳئے ہیں جی اڳتے مری اساں کشمیر پوائنٹ والی سائیڈ دے اتے۔ ݙیہدے پئے سی انگیٹھی ریسٹورنٹ۔ تے اڳوں نیکسٹ ݙیہدے پئے سو تساں جیویں CMH۔ اے CMH مری۔ ایسا نہ دے کہ میں ہسپتال وینے۔ موشن لڳے ہوئے۔ لوز ٹاک منع ہے یار، فیملی ممبر۔ ہاں، موشن رائیڈنگ، ٻال بے ہوش۔ اوئے، اوئے۔ جی سر، بیٹھیں آپ، انجوائے کیجیے۔ مال روڈ دیکھ لیں رش۔ ماشاءاللہ، یہاں پہ گھومنے ہوئے ہیں سارے، اور اس ٹائم رش ہو رہا ہے آہستہ آہستہ۔ حالات بہت مزے کے بن رہے ہیں اور موسم اتنا ٹھنڈا ہے کہ چل پوائنٹ بنا ہوا ہے۔ نعیم بھائی اور فہیم بھائی بھی آ رہے ہیں، یہ دیکھیں سامنے۔ ادھر پلینگ، چائلڈ پلینگ تے سارا کجھ، ہیلتھ سینٹر، مساج سینٹر، سارا کجھ یہی تھا اور بڑا ہی VIP ماحول۔ ملک احسن صاحب ہوݨی وی آئے ودن۔ دوستو، ہتھوڑے دی پریکٹس ݙیہدے پیو سو، شغل لینے جھٹ۔ ہاں، ݙیکھیں کتنا پوائنٹ تھیندن۔ سلولی مارے یار، اتوں چھت لڳدی ہے تھوڑی جہی۔ ٹھیک ہے، 475 پوائنٹ۔ چلو دوبارہ ٹرائی کرینے ہیں ہک دفعہ۔ اے ڳئے۔ ہݨ ݙیہدے ہیں کہ پوائنٹ کتنا تھیندے نے اتے۔ واہ، 950، پرلا وی خوش تھیا کہ زور لڳے جاندا۔ اے مال روڈ دا ایں ٹائم the منظر۔ شام تھی ڳئی ہے، سامݨے ریڈ اونین، مری ہلز۔ لیکن اے پیٹ تاں خراب کائنا کریسن۔ واہ، ماحول۔ کھانے the time تھی ڳیا سر، اساں کھانا کھانے ہیں۔ ویندے پئے ہیں چرسی شواری ٹکا دے اتے۔ تاں تقریباً ہر فوڈ شاپ ہے اتھاں۔ KFC۔ اچھا، جیڑھے دوست اتھوں کولوں ڈائریکٹ مری آوݨا چاہن، فیصل موڑ ٹرمینل وی ہے پیا سامݨے تہاݙے۔ ماشاءاللہ جی، آ ڳئے جی چرسی ٹکا دے اتے۔ سردی بند ہوئی ہے۔ اور کھاندے پئے کھانا انشاءاللہ۔ سارے آ ڳئے جی کھانا کھاوݨ۔ شاہی شواری ٹکا۔ ماشاءاللہ جی، سارے دوست کھانا کھاوݨ آئے بیٹھے۔ مری دے بازار وچ ماشاءاللہ ݙیہدے پئے سو سارے دوست وی کٹھے تھی ڳئے سارے۔ اے مال روڈ، مال روڈ دا انشاءاللہ نیکسٹ وقت ملنے ہیں، نیکسٹ پروسیس ہے۔ نعیم بھائی ہوݨی، نعیم بھائی ہوݨی دے دوست ہن جیڑھے دبئی دے رہندے ہن سارے، بیسیکلی لودھراں دے ہن۔ ٹوکر نہیں گاڑی، اچھا اتھاں کھڑے نا میں پھسا کے۔ تو اساں آ ڳئے ہیں پی سی بھوربن والی سائیڈ تے، اتھوں لتھے ہیں تلے، لیکن جلے تلے لتھے ہیں نا، اوئے ہوئے ہوئے ہوئے، نظارہ ہی ٻیا اتھوں کھڑ کے ݙیکھݨ دا۔ یار کمال the view point ہے، جیڑھے وی دوست آون نا، اے پوائنٹ کمال دا ہے وی، اتھاں ضرور آسو اور ضرور ݙیکھسو۔ ماشاءاللہ یار، اوئے ہوئے، ویورز ݙیہدے پئے سو اے ویو۔ اے ہے ہوٹل برج ظفر۔ اتھاں ٻالیں دے کھیݙݨ دی سارے فیسلٹیز اور ہر جانور دا ڈیمو ݙتا ڳئے۔ دوست سارے آئے ٻیٹھے ہیں۔ احسن صاحب، ملک فہیم صاحب، زبیر بھائی ہن سارے اپݨے مزے اچ ہن۔ اور ساݙی لاݙو رانی تلے۔ سبحان اللہ، خدا دی قدرت ݙیکھو یار، مری اچ اتنا مزہ کہ میکوں روح آہدے ڈرائیونگ چھوڑ کے تے میں اے بݨاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ زبیر بھائی پچھوں تبلیغ فرمیندے ٻیٹھن۔ اتنا ہی پیارا یار ویو ہے۔ دوستو، کیویں لڳدا پئے؟ مری چس آندی پئی ہے نا؟ اے ویو ݙیکھو۔ اور اے دوست، اے پئے پٹھے پاسے بوتل کوں چک مار کے تھیا جو بھولوں پاݨی پیندا ٻیٹھے جوان۔ اے بھیݨ طریقے دا کم چیک کرائے۔ ماشاءاللہ، کتنا پیارا ویو۔ ماشاءاللہ، اتنا ہی پیارا پچھوں باغیں دا منظر، اوئے ہوئے، کمال۔ سارے دوست گھومدے پھردے ودن۔ سین۔ ماشاءاللہ۔ دوستو، آ ڳئے ہیں ہک ٻئے پکنک پوائنٹ دے اتے۔ اے پہاڑ دے اتے گݙی چڑھائے ہیں اساں تھوڑی سائیڈ دے اتے۔ زبیر بھائی ساݙی گائیڈ کریندے پئے ایں ٹائم۔ اور بڑا ہی پیارا یار اتوں the view ہے، اتوں دا منظر۔ آوازاں، جیڑھا اتھوں دا ہک علیحدہ سرگوشی کریندے نا درخت، اتنا ہوا جیڑھی کنے کولوں گزر کے ویندی ہے، پرندے مختلف دیاں آوازاں آندیاں جیڑھیاں، اور اتنا پیارے پیارے درخت اور اتنا ہائٹ آلے۔ بس اللہ تعالیٰ دی ہی قدرت ہے، اوندے نظارے ہن کہ کتنا اچے اچے درخت ہن۔ او تہاکوں گھن ڄلدے ہیں ݙوجھی سائیڈ دے اتے۔ تلے روڈ ہے، مین روڈ جیڑھا ایکسپریس وے ہے۔ سامݨے ݙیہدے پئے وے گݙیاں چلدیاں پئین، سامݨے بادلاں دا منظر ݙیکھو، اتنا پیارا یار۔ اتھاں آ کے نا ہک تاں پیسے پورے تھی ویندن، دل کریندے کہ بس اتھاں ہی رہ ونڄوں۔ لیکن یار پچھوں والے کیݙے کریسن۔ فہیم بھائی تے احسن بھائی، واہ سئیں احسن۔ ماشاءاللہ، فہیم بھائی ݙسیندے پئین کہ ساکوں ٻہوں ہی اچھا فیلنگ ہے۔ زبیر بھائی دی کال آئی پئی ہے۔ تلے ݙٹھے وے ہیوی بائیکیں والے تے بڑا ہی خوبصورت۔ اچھا ویورز، ݙیہدے پئے وے تساں، اسیں فہیم بھائی، احسن تے میں ایں ٹائم قدرت دے نظارے دے مزے چیندے پئے ہیں۔ ݙیہدے پئے سو کتنا پچھوں مزے دے ہی ہوئے۔ دوستو، اے آ ڳئے ہیں اساں آبشار دے اتے، جتھوں کہ اتنا فریش پاݨی آندا پیا، لوگ پاݨی بھریندے پئے۔ بڑا ہی مزے the view ہے، تہاکوں ݙکھینے ہیں۔ بڑا پیارا ویو یار، پاݨی۔ اے ہن آبشاراں جتھوں پہاڑیں دے اتوں پاݨی آندا پیا، اتنا مزے دا، ݙیہدے پئے تساں۔ اتنا ہی پیارا منظر ہے۔ اے ہے پہاڑیں چوں پاݨی دا منظر، اوئے ہوئے ہوئے۔ ماحول تاں ݙیکھو، اساں اپݨی بوتل رکھی ڳئے ٹھڈی تھیوݨ واسطے۔ ماحول ہے پاݨی ڈھاہݨ دا، ہر چیز علیحدہ ہے۔ تے اساں کی رنگ بݨویندے پئے ہیں۔ بس پورا اپݨا ناں لکھیا ہے فیضی کھوکھر ایندے تے۔ ماشاءاللہ کتنے ہی پیارے استاد ہیں بݨیندے پئے ہیں۔ اور اے ہے جی میڈیا۔ ہݨ آ ڳئے اساں اڄ ݙوجھی دیہاڑ شام دا کھانا کھاوݨ۔ اور سارے دوست کٹھے ہیں ماشاءاللہ۔ اے ٻیٹھے ہیں جا دے اتے، میکوں ناں نی وے آندا، آپ پڑھ گھنے اپݨا۔ ݙیکھ گھنو ناں آپے پڑھ گھنے لالا ساکوں، میکوں ناں آندا نی وے۔ اے بھرا میکوں گھن آئے تاکہ اتھاں ڄلوں۔ تے پیزے دا موڈ ہے ماشاءاللہ۔ اور اتھوں دی لوکیشن بہت ہی پیاری۔ ویورز، رات دا اے ٹائم ہے تے احسن بھائی تے میں اساں گݙی چھک کے آئے ودے ہیں گھمݨ پھرݨ۔ اے گݙی الاؤ ہے کائنا، لیکن اساں ول وی گݙی اولیں ݙاڈھے وڑا آئے ہیں۔ سو ݙیہدے پئے سو ایں ٹائم اساں ہیں مال روڈ دے اتے۔ بارش ہلکی ہلکی آندی پئی ہے، رات دی وڄدی پئی ہے 4، 4 کیا سویر دی 4 وڄدی پئی ہے۔ اساں تھوڑی ہی دور ونڄ کے تے واپس آ وینے، اڳوں ہے آرمی کینٹ۔ چلو میں کہا دوستیں کوں انجوائے کرا گھنوں۔ تے دوستو، ایں دے اتے ہی ولاگ دا اختتام کریندے پئے ہیں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ ملسوں، ول تہاݙا بھرا کتھیں ویسی تے ول ملویسوں۔ اللہ حافظ۔